جي بسم الله آئين ڀلا صدقو وڃان. جي بسم الله آئين ڀلا صدقو وڃان. بس ڪهڙا ڪيان انتظام قبوليا هن تو منهنجا سلام ناظرين خبر آهي ڪرمپور ڪيڊٽ ڪاليج واري علائقي مان بجاڻي برادري پاران مير بگن خان بجاڻي لاڙي وٽ مخدوم علي محمد خان بجاڻي، استاد محمد معروف خان بجاڻي، علي عباس بجاراڻي، مٺڻ خان بجاڻي ۽ ٻين جي اڳواڻي ۾ پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري جي اليڪشن ورڪ مهم جي حوالي سان استقباليه ڪئمپ قائم ڪئي وئي. پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري ۽ ٻين پي پي اڳواڻن سردار مير محبوب علي خان بجاراڻي، مير صاحب مير شبير علي خان بجاڻي جو قافلو مير بگن خان بجاڻي لاڙو وٽ پهتو ته بجاڻي برادري قافلي مٿان گلن جي ورکا ڪري والهانو استقبال ڪيو. تنهن کان پوء پي پي چيئرمين جو اليڪشن ورڪ مهم قافلو پنهنجي اڳين منزل طرف روانو ٿي ويو. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز. دشمن تي اپو۔